نی تولی پیر نا ناکا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پر تے انہاں نی آل پر۔ ویور، میں محمد شاہزیب، تساں تکنے پیو یوٹیوب چینل اپنا کشمیر ولاگ۔ اج ایک نوی ویڈیو کنی تساں نی خدمت چ حاضر ہویا۔ اج نی ویڈیو شروع کرنے دی پہلے ساڑے چینل کی سبسکرائب کرو۔ ویور، آئے آں اساں ایسی جگہ پر، اتنی نہایت ہی خوبصورت جگہ سی، تھوڑا جہا ساہ چڑھیا، تھوڑا ساہ گھننے دیو۔ تے اتنی خوبصورت جگہ انہاں دا اساں جسلے آئے آں نا، تے میں چلو جی کیاں نا کہ اے وی تساں ویوراں کی وی دساں۔ ایک قسم نا تولی پیر نی، تولی پیر نا ناکا اسے طرح نی جگہ ہے۔ اے تکو جی، اجے اساں اوپر جائی رہے ہاں، چڑھائی ہے، اس وجہ دی ساہ چڑھی گیا۔ تے پرلی سائیڈ نا وی ویو چیک کرو جی، اوپر جلنے آں، اپروں وی تساں پرلی سائیڈ وی دسنے آں، اے سائیڈ وی دسنے آں جی، ویو چیک کرانے آں۔ ماشاءاللہ کافی خوبصورت ویو ہے۔ ویو دساں جی تساں، 1، 2، 3، گو۔ تکو جی ماشاءاللہ پار پہاڑاں پر دھند تکو پئی وی ہے، کتنی خوبصورت جا۔ تکو جی کتنی خوبصورت جا، اس طرح لانا جی تولی پیر نا ناکا آ۔ پارلی سائیڈ وی چیک کرو جی، وہ مکان آؤٹ کلاس، کیا ہی بات ہے جی۔ اور وی ادھر جیڑی جگہ آئیاں نا اس سائیڈ اپر، وہ وی اتنی خوبصورت جگہ آئیاں۔ اس سائیڈ بنے وی کافی خوبصورت جگہ آئی، تساں تھوڑی جی بنے دسی جانے۔ اے تکو جی ماشاءاللہ اتنی خوبصورت جگہ بنتیاں ہوئیاں۔ اے اس طرح بنتیاں ہوئیاں جس طرح پوڑیاں نہیں ہونیاں، اس طرح لگیاں ہوئیاں۔ پوڑیاں بنتیاں، اس طرح نی جگہ بنتی ہوئی جی۔ ماشاءاللہ کشمیر جنت ہے جی۔ اس طرح نی جگہ یہ کافی ماشاءاللہ کافی خوبصورت جگہ ہے۔ اس جگہ نا ناں تساں کی دسی اوڑاں پدری ہے۔ اس سائیڈ اپر بھی کچھ سکول آ یا کیا چیز ہی ہے۔ تے موسم اتنا خراب ہویا وا کہ ہن تک ہی نا اس سائیڈ اپر بھی دھند جیڑی ہے نا، بادل جیڑے نا، او ادھر اچھنے پے۔ تے اس تو بعد تساں کی دسنے آں جی، زوم کری تے۔ او بنے تکو جی نکے نکے اتنے اتنے گھر دسنے پے، چھوٹے چھوٹے۔ یہ کافی دور ہے اتھوں اس جا پر۔ تے اے چیز سی تھوڑی جی دسنے آستے آندی سی تساں کی۔ تے پارلی سائیڈ وی ہے۔ بھائی فرحان ہور وی نال ہے۔ پارلی اس سائیڈ وی تک چیک کرو جی۔ اس سائیڈ وی بڑی آؤٹ کلاس جگہ ہے جی۔ ماشاءاللہ۔ شوائی ہے، اس وجہ تھی بہت کچھ ہوئی وی ہے۔ تے بال خراب ہوئے وے۔ اے پکچراں گھننے اتھے، او وی چلو لانے، او وی تکو تساں۔ جی ویور، ادھر آئے ہیں جی۔ تے اتھا تساں کی دسنے آں جی، ادھر نا ماحول معاشرہ، کافی خوبصورت جگہ ہیاں جی۔ تے بیک گراؤنڈ وچ ایک مکان دسنا ہوسی جی تساں کی چادراں نا، چادراں نا مکان اپرلی سائیڈ پر وی ہے، ادھر وی ہے، تساں کی اس نا پورا جیہا ماحول چیک کرانے آں جی۔ نیچے آلی جگہ چیک کرو جی، آؤٹ کلاس جی، او بنے تکنے سو جی، کافی دور، کافی دور مکان ہے جی۔ پارلی سائیڈ پر بنے نا ویو چیک کرو، ماشاءاللہ۔ یہ چادراں نے مکان جی، یہ اور نال وی، یہ وی تکو جی۔